السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستریں نوید عطا، شما چارگا ئے منی یوٹیوب چینل نوید عطا۔ دوستاں چہ پیسر منی یوٹیوب چینل ءَ الما سبسکرائب بکنیت۔ چاروک کہ ہستیں، بلے باز مردم ہستیں کہ سبسکرائب نہ کناں، بس ویڈیو ءَ چاراں۔ ویڈیو چارگے ہمراہیا سبسکرائب ہم بکنے، یا لائک بکنے، کمنٹ بکنے، شیئر ہم بکنے، شمئے منت وار باں۔ نوں ما ویڈیو سے دیما بریں۔ مرچی سرحال چو اے وڑا انت کہ کدی کس ءَ منت مکن، کسے روگ لوٹی آئی ءَ را آزاد بکن۔ یک قصہ کہ ما ہم برے برے سوچاں کہ من چے غلطی کت کہ آ مرچی منی ہمراہ نہ انت۔ من آ درستیں کوشش کتاں کہ آ چہ منی دستاں مرو۔ آئی ءِ دارگ ءِ واستہ من چنچو کوشش کت، آئی ءَ منی دل زانت کہ آ من چنچو رندا گوشت و آ من چنکس دوست ات۔ من آئی ءَ را ہزار میسج کت، فون کت، منت کت، چی واستہ کہ منا وہد بدے۔ پہ وقت لوٹگ ءِ واستہ من آئی ءِ کرا وقت پنڈگ لوٹے، چیا کہ آ منا سک باز دوست ات۔ بلے آئی ءِ دل چہ منا شتگ آئی وھدا۔ شروع ءَ خیر ءَ باز شر ات، منی گوما ہر وھدا میسج کت، فون کت، منا باز وقت دات، بے منی ءَ پیم نہ بوت۔ منا گوشتی کہ بے تئی ءَ مراں۔ پدا نزاناں چی بوت، وھد بدل بوت، آ ہم بدل بوان بوت۔ آئی ءِ دل بدل بوت۔ ہر وھدا کہ من میسج کت، منا موڈ نہ دات، میسج ءِ جواب ہم نہ کت۔ و برے برے من باز فون میسج کت، چہ منی فون ءُ میسج ہمینچو بیزار بوت، تاں منا بلاک ہم کو۔ و بلے من چہ آئی ءِ گیشیں زہیر و درداں برے برے گریتگ اتاں، چیا کہ منا سک دوست ات۔ من نہ لوٹیں آ منا چہ دور برو، منا چہ بسدی۔ منی اے وھدا ہچ سمجھا نیاگ ات کہ من بکناں آخر چی۔ بس من آئی ءِ گوما گپ کنگی ات، منا آ لوٹت، منا آئی ءِ پکار ات، منا آ برسی۔ دگہ منا ہچ پکار نہ ات۔ بلے آئی ءَ را من ہر وھدا فون کت، میسج کت، آ نوں بیزار ات منی فون ءُ میسجاں۔ وتی نمبرے ہم بند کتگ۔ بلے انچو فون ءُ میسج ءَ رند کہ آئی ءَ منی جواب نہ داتگ ات، بلے منی دل ءَ انگت نہ منیت۔ من آئی ءَ را فون کت، انگت میسج کت۔ من نزاناں من چیا دم نہ برت آئی ءِ منت ءُ زاری ءَ۔ آئی ءِ کرا کہ تو منا دوست بیت، وتی سپائی پیش دارگ ءَ۔ حالانکہ منی غلطی ہچ نہ، بلے انگت من آئی ءِ کرا معافی لوٹت، سوری کت، چیا کہ گوں منا گپ بکن۔ نوں انچو منت ءَ چی منی سیلف ریسپیکٹ ہم آئی ءِ کرا کپتگ ات، من آ ویلیو ہم آئی ءِ کرا نیست ات۔ آ نوں بیزار ءَ منا چی۔ بلے من ہمے انگت جیڑگا اتاں کہ آئی ءَ منا را دوست بی، بلکہ منی گوما انگت دوستی کنت۔ چیا کہ ہپتگ ہپتگے سرا یا کہ ماہ ءِ سرا آئی ہم یک میسجے منا کتگ ات، من ہمے پوائنٹ ءَ جتگ ات۔ من ہمے جاگہ مارا وارتگ ات کہ آ منا چیا میسج کنت، ظاہر ہے آئی ءَ را مہر گوں منا است۔ بلے من نہ سمجھتگ ات۔ آئی ہمے یکیں میسج ءِ کنگ منا پدا ہما جاگہ برگا ات کہ آئی ہما جاگہ منا یلہ کتگ ات۔ بار بار منا ہما جاگہ یلہ کنگا ات۔ آئی میسج وضعیت منا ہما روچ یاد اتکگ ات۔ بلے مرچی زانے من آئی ءَ غلط نہ سمجھاں۔ چیا غلط نہ سمجھاں؟ چیا کہ آ وتی جاگہ راست بوتگ۔ چیا کہ آئی ءَ وتی دل ءِ گپ جتگ، آئی ءَ ہرچی دل ءَ گوشتگ، آئی ءَ ہما کتگ، بلے من ناسرپد۔ منی دل ءَ ہما گوشتگ، من ہم وتی جاگہ ءَ سہی آں، من ہم وتی دل ءِ گپ زرتگ ءُ آئی ءَ را منت کتگ۔ من بلے ہر وہد ءَ بس ہمے سوچتگ کہ آئی ءَ منا چیا یلہ کت، بلے من کدی اے نہ جیڑتگ آئی ءَ منا کجام وجہ ءَ یلہ کت ءُ چون منا چہ دور شو۔ من بس آ وتی کتگ ات، بلے اے کدی نہ سمجھتگ ات کہ آ منا وتی کنگ لوٹیت، آ منی گوما دوستی کنگ لوٹیت۔ بلے نوں من زانتگ ات۔ اپسوز، اپسوز کہ من آئی ءَ را ہچو عزت مہ داتیں کہ آ وتی قد ءَ بے ہیال بہ کن۔ آئی ءَ کہ روگ لوٹتگ ات، ما اجازت بہ داتیں۔ من آئی ءَ را منت مہ کتیں، میسج مہ کتیں، فون مہ کتیں۔ آئی ءِ دل ءِ فیصلہ ءِ سرا من یلہ بکتیں۔ آئی ءَ کہ ہما روچ ءَ فیصلہ کتگ ات، ہما روچ من یلہ بکتیں۔ مرچی من مارگاں کہ من یک چنچکیں مزنیں ردی کتگ، بلے آ وہد ءَ چہ اے پوائنٹاں چہ یک پوائنٹے ہم منی ذہن ءَ نیاتکگ ات کہ من یک غلطی کنگا آں۔ آ روگ لوٹیں، من آئی ءَ زور دارگا آں۔ من وتی عزت آئی ءِ کرا دور داتگ ات۔ منی عقل ہما وہد ءَ اتکگ ات، وہدے من چہ اے مصیبتاں رکتگ اتاں۔ آ چہ منی دل ءَ شتگ ات، نوں من جیڑت۔ من یک بلاہیں ردی کتگ۔ وتی سیلف ریسپیکٹ، وتی عزت آئی دیما دور داتگ۔ بلے زانے، اگاں شمئے توکا کسے انگت ءَ دوستی کنگ ءَ، آئی گپاں نہ پہمیت، نہ زانت۔ چیا کہ آ منی وڑا بے سما انت۔ شما منی وڑا بے سما انت۔ شما اگاں یک برے ہمائی ءَ موقع بدیئے، یلہ بکنے، بچکاسے، بچارت، تاں آئی دل ءَ پہ تو چنچو مہر است، گڑا زانگ بی۔ چیا کہ دوستی انچو ارزان ءَ نہ بیت۔ اگاں دوستی انچو ارزان ءَ بوتیں، آئی ءِ مرچی بستار، آئی ءِ سر انچو برز نہ ات۔ دوستی کنگ ہر کسی کارے نہ انت۔ مہر گوں ہر کس ءَ کنگ نہ بیت۔ او کدی کس ءَ زور مہ دئے کہ گوں من گپ بجن، گوں من دوستی بکن۔ چیا کہ دوستی پہ زور نہ بیت۔ کدی کسی کرا وقت مہ لوٹ، آئی ءَ تئی دوستی است۔ آ وت ترا میسج کن، گوں تو وت گپ کن۔ آ جاگہ کہ مہر بہ بیت، گڑا آئی ءَ سوال کنگ ءِ ضرورت نہ انت کہ تو منا چیا میسج نہ کنے، چیا گپ نہ کنے، تو چیا وقت نہ دیئے۔ آئی ءَ کہ مہر بہ بیت، آ ہر وھد ءَ ترا وقت دنت، ترا ٹائم دنت۔ تئی گوما گپ جنت، وتی زند ءِ نیم بار تئی گوما گوازینی۔ بلے کدی کسی سرا زور مہ دئے کہ منا وھد بدے۔ اگاں تو زور وھد لوٹت، بزاں اودا ترا مہر نہ رسیت۔ بس تئی ضد ءِ وجہ آ گوں تو گپ جنت، آئی دل گوں ترا نہ بیت۔ سلامت بات ئے گلیں چاروکاں۔ امیت کناں شما دراہ وش ءُ سلامت بہ۔